قسم پئي هڪ هرڻي آ، توکي ضمانت ڪرڻي آ. هرڻيء کي ڪو ماري ڦاسائي ويٺو هو. نبي عليه الصلوة والسلام اتان جو گذريا اچي هرڻيء جا ننڍڙا ننڍڙا ٻچڙا ڪنهن غار ۾ ويٺا. ماء جي دل هميشه ٻارن جي لاء ٻچن جي لاء نرم هوندي آ. اها هرڻي دل جو دل ۾ سوچي پئي، ڇا ڪيان جو جان ڇٽي، مرڻو ته هونئن ئي آهي، پر آخري دفعو ٻچن کي کير پياري موڪلائي اچان، بابا مان مري وينديسانو، پنهنجو خيال رکجو. ان تڙپ ۾ سوچي پئي. الله ٻڌي ورتو، اچانڪ منهنجو حبيب اتان اچي گذريا. اتان اچي روانا ٿيا. هرڻيء جي اها نگاهه پئي، او منهنجا ڀائرو! متان ڪو چوي ته نبي سين رڳو انسانن جو نبي آ، رڳو جنن جو نبي آ، رڳو ملائڪن جو نبي آ، جانورن کي ڪا خبر ڪانهي. نه منهنجا ڀاء! ڪائنات ۾ جيڪو جيڪو ذرو خدا پيدا فرمايو آهي، ان هر هڪ ذري ڏي مصطفيٰ الله جو نبي بڻجي آيو آهي. ان هرڻيء جو حضور کي ڏٺو، سڃاتئين، منهنجو حبيب پيو وڃي، پوء ڇا پئي چئي؟ او منهنجي سار لهجان، سڄي جڳ جا جاني، ڪجان مهرباني. صفا ٿڪجي پيو، مان ٿو ڪيان وما علينا الا البلاغ المبين. وري سڀاڻي پرين جلسو آهي هتي ڪٿي آسي پاسي، پوء اتي کڻي ڇوهه ڇنڊبا، اڄوڪا بروهي نڀائين ئي ڪونه ٿا. الائي حافظ مولوي صاحب جهڄيو اٿو الائي ڇا؟ ائين ته ڪونهي نه؟ الائي ٿيو ته کڻي ٻڌايو مون کي. آئون مولوي صاحب کي منٿ ميڙ ڪيان ٿو ڀئي مون کي اجازت ڏي، ڏاڍيان چئو سبحان الله. الله جا ٻانهڙؤ! الله جا محبوب اتان گذريا. هرڻيء جو ان حضور کي ڏٺو ته قدمن تي ڪرڻ جي خواهش ظاهر ڪئي، يا رسول الله! اڇا حضور کي ڪو عربيء ۾ ٿوري سڏ ڪيو هوندئين.